گڑا من ءَ بیتیت، اڑے ایرانی بلوچ من دبی بلوچ آں، آ شمی زریگی ورگیگی، منتوار بلوچ آں۔ السلام علیکم مہروانیں چاروکاں، شما چارگ ءَ منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ۔ گلیں چاروکاں، پدا بادشاہ بزگ پدا رندا یک ویڈیو پدا ٹک ٹاک تہا اپلوڈ کتا و آسمی ءِ باروا۔ مہروان چاروکاں، پدا رندے بزاں آسمی ءِ یک مسئلہ بوتگ، آسمی ءَ مینگ پلتگ یک پروگرامی سرا، بلے پدا رندا ہمائیں گپر بیال نہ کتا، بار بار ریپیٹ کنانتے کہ آسمی ءَ منا بے عزت کتا۔ اے ویڈیو ما پورا شمارا ہمے ویڈیو تہا پیش داریں۔ امید کناں شما ویڈیو آخر تک چاریں اور کمنٹ باکس توکا الم کمنٹ بکنیں کہ پدا بادشاہ نوں میاری یا میاری نے کہ آ قصہ دیر گوستہ ولے پدا بادشاہ انگہ استیں ویڈیو اپلوڈ کنگا ایں۔ گلیں چاروکاں، نوں بیاروں شمارا پیش داراں تیوگیں ویڈیو۔ امید کناں شما منی ویڈیو چاریں اور لائک کنیں، شیئر کنیں، چینل الم سبسکرائب کنیں، پرچا کہ ہمے ویڈیو منی چینل سرا شما واسطہ اپلوڈ بی۔ کہ مرچی منی وڑیں مردم تی میپل دیوان داروک من بوتگنت۔ ما ای شیر جان جتگالے سر بوتا پسنی توکا، یک وشی شزا داتا، شیا بدگلائی کتا۔ مرچی ما مورا بوتگنت، یا بوتلے وارتا، ریڈ لیبل، دہ ڈبی بیئر وارتا، آسمی۔ تاشے ما گلوکاری، تی گلوکاری ما نمنی۔ سر بگو منا بے عزت۔ منا تو بے عزت نکتا، یہ وترا بے عزت کتا آسمی۔ یک مردے استاد نبی، گڑا منا بیتیت، اڑے ایرانی بلوچ من دبی بلوچ آں، آسمی زریگی ورگیگی، منتوار بلوچ آں۔